اڄ جو اڄ هيار جو هيار مک فيصلو ڏي بس. اي مومل هيار منهنجي جند ڇڏ، آئون اڳي ئي پريشان آهيان. ڪيئن به ڪج پر ان رن کي هن گهر منجهان ڪڍ، نه ته نه ته آئون ان رن کي ٺپ ماري ڇڏينديسانء. مومل هو قانون منجهه منهن ڪنا ڏاڍي آهي. رن وٽ پڪا ڪاڳر آهي. ان جو مطلب ته هوء اتي رهندي ۽ ملڪيت مان حصو وٺندي. مومل، مومل، ان لاء ته آئون پريشان آهيان، گذارو ڪيان. آئون چوين ٿي ان نڀاڳيء جي نڙيء تي نوح ڏئي پورو ڪريس. نه مومل نه، ائين ڪيئن نه ٿيندو، آئون ٽيپ کائي ويندس. پوء ته ان رن منجهه ڪين زند ڇٽندي نه. مون کي سوچڻ ڏي، آئون ڪي نه ڪي ڪجهه ڪيان ٿو. ڪني رن موهي مري شل، اسان جي آرام ۾ اچي خلل وڌو آهيس. چڱو ته مون کي چانهه ڪاڙهي ڏي، مٿي ۾ ڏاڍو سور آهي. تو مون کي نوڪراڻي سمجهيو آ جو آئون توکي چانهه ٺاهي ڏيان، ها؟ تنهنجي محبوبا ويٺي آ نه مٿي، ان کي ڪجاڙي لاء نٿو چئين؟ ڪجاڙي لاء ان کي چوان؟ زال ته موهه جي تون آهين نه. مٿي ۾ ڏاڍو سور. منهنجي شهزادي، شهزادي، منهنجي شهزادي. پوء ياد رکجئين، نه ته چانهه ۾ زهر وجهي ڏينديسئين، ماري ڇڏينديسئين. تڏهن سر کان چڱائي. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.